وجودي وجود اللي حداه الزمان الشين وجارت همومه وشمت الوقت في حاله، يبات الليالي الحالكه مغمضت لا عين ولا له سوى الله عنده حله وترحاله، يداري مواجع مبهمة من كثير سنين وواقع مريب مخيف بيشاهد أهواله، هموما ثقيلة كل ما قال عسي خفين تعقب همومه ثقل وتتضاعف أحماله، ولا من تلاشى الهم علها قدن بتزين يجي غد وبعد الغد في نفس منواله. بقلم الأخ راشد علي حفظ الله مجمل الكهالي، تعبر عن ما فيها أداء الشاعر أبو قناف الطويل. على ويني يا دنيا العنا والمتاعب وين، ويا العظ ما لك ذي تراني على خلاه، ويا هواناتي النات أسيف أخوياه اثنين، فقدهم وذكراهم من سنين في بلاه، ولا من ذكرهم سأل دمعة على الخدين، وما يرحم إلا من فقد خيرة رجاله. وجودي وجود اللي حداه الزمن الشين، وجارت همومه وشمت الوقت في حال، يبات الليالي الحال كما غمضت العين، ولا لا سوى الله عند حله وترحاله، يداري ما واجع مبهمة من كثير سنين، واقع مريب مخيف بيشاهد أهواله، هموما ثقيل كل ما قال عاسي خفين، تعقب هموم اثقال وتتضاعف احماله، ولا من تلاشى الهم علها غدا بتزين، يجي غد وبعد الغد في نفسه منواله. على ويني يا دنيا العنا والمتاعب وين، ويا الحظ مالك ذي تراني على خاله، ولي ونات ونات أسيف أخوياه اثنين، فقدهم وذكراهم من سنين في باله، ولا من ذكرهم سال دمعة على الخدين، ما يرحم إلا من فقد خيرات رجاله. عوى الذيب وصحى كل نايم قارر العين، ولا يعوي إلا من طعنات قتاله، تصبر ودار الجرح والجراع المرين، كأن العنا والحزن في دنيا تفاله، زمان العجايب والعجب كلن حلين، وناسه ماشت كلن في دربه الحالة، تهوى الإخاء والود والإنسانية واللين، وضاع الوفا والصدق ما جور مدخل، وعم العيد والحقد ما بيننا والبين، ودرب الناقة والعرب مقطوع محياله، وبحر الرجل جف الأكثر من الثلثين، نهر الحياة والطيب مغمور بسمله، وغابات شموس العرف والقاب يا له يهوين، ويا للأسف العيب ما عاد بيخشاله، وزانت ولانت المنافق وابو وجهين، يسرح ويمرح في امتحاله ومثاله، ولا من سمعتك انها اللي فاتح حطين، ولا من عرفت تعكس اقواله افعاله، كلامه عاسر وافعاله المقرفه يخزين، قد ابليس له مرة يتعوض اعماله، عسى الراس مو سحيان يستبدل سكين، ومن شعري ياكل في طلوعه ونزاله، اخو صالح اللي عاش له نظرة الشاهين، على العز والناموس في كافة أحواله، كشف لي زماني رغم خيباته اللي جيت، وبعد التجارب غربال الوقت غرباله، على نجابي والجهد والسياسة. تبقى المواقف مثل ما قال الوالدين، وكل عين مما كان وفاهمك يا له ويا حي صاحب كف رجال واحمر عين، على صاحبه يفتي بروحه وراس ماله. صلاة.